نبی صلی اللہ علیہ وسلم فرمائی حدیث کرا گلی دی چی ان الایمان لا یخلق فی جوف احدکم کما یخلق الثوب. نبی صلی اللہ علیہ وسلم فرمائی وی دا ایمان ستاسو پدی سنو کی دسی زڑی گی لکا سنگا چی ستاسو پدی بدن کی دا جامع زڑی گی دقرنگی دا ایمان ستاسو زڑی گی. نو ایمان نبی صلی اللہ علیہ وسلم فرمائی زمان پی ایمان دے دا قول لے چی ایمان زڑی گی نو منگا میو چی ایمان زڑی گی لکا بطور مثال دا سپین جامع شولا دو دری ورد بعد من ختم دا جامع بدلو چی بدلے نکو دا جامع خیرنی گی دقرنگی ایمان دے یا پا جمعہ کی دن ندن نمانگا دا جامع بدلو دا قرنگی دا ایمانو خیرنی گی دا جامو پشان نو دا دی تجدید پکار دے نوی کولی پکار دی کینو که پکال کی دن ندن نمانگ دا ایمان غم منکو نو دا ایمان زمان خرابی گی زڑی گی دیر خرابی گی نو دا ایمان تجدید کول پکار دی دا ایمان نوی کول پکار دی دا ایمان مثال دسی دے دا لکز منگ بدن بطور مثال منگ دا یو ڈاکٹر ہوئی چستا دی بدن تا کینسل سرطان لگی او تب پکال کی دن ندن امریکی تزان ورسوا یورپ تزان ورسوا جرمنی تزان ورسوا او تد دی مرض علاج وکان من بختما زان رسو التا ک پسود بانی روپی ولی نی پیدا کوی پغلاگان بانی پیدا کو پا قرزون بانی پیدا کو خولی که من التا زان رسو زکا داغا من سراسی چی من تا دا مرض ولیگی دق کرنگی نبی صلی اللہ علیہ وسلم فرمائی چی گرستاسو پا دی بدن کی دا ایمان زڑیگی دا ایمان غمم وکی رسول اللہ فرمائی چی دا ایمانم زڑیگی رسول اللہ بیدسی وی فجد دی دو ایمانکم دا ایمانم نوی اکی دا ایمان کوشش وکی دا ایمان نوی والی وکی صحابو ورتوی دی چی یا رسول اللہ وکی پنو جد دی دو ایماننا اید اللہ رسول دا ایمان منگا چمی چنگا نوی کو جامی خو بنوی کو منا وی بی انزو نوی بو کو دا ایمان نوی کول منگا چنگا وکو نبی صلی اللہ علیہ وسلم ورتوی دی سلو اللہ ایو جد دی دل ایمان فی قلوبکم دلان او غاڑی چی دا ایمان ستاسو پدی زرونو کی نوی کی دا ایمان دل تازه کی دلان دو آگانی او غاڑی نو دا خبر دا علاج چی نبی صلی اللہ علیہ وسلم خود لے دا پا منگ بانی دسی معمولی ہو لگی دا چی دلان دعا او غاڑی چی دا ایمان دل تازه کی و ایمان دل نوی کی خلیکن دا نبی صلی اللہ علیہ وسلم ار خبر پاگی کی یو سبق پروتی پاگی کی دن یو مقصد پروتی دا نبی صلی اللہ علیہ وسلم خبر عند تدبر دیکی یو غٹ سوچ پروت دے دننا چھ منگ سوچو کو پدے کے دے مقصد دا دے نبی صلی اللہ علیہ وسلم فرمائے چھ تاسو دا خپل ایمان نوے کئی دعا او باڑی دلانا چھ دا ایمان دا نوے کی قانون دا دے دعا انسان دا ار اغشی غوانی چھ دا غی پکر ور سرے دا غی سوچ ور سرے دا غی غم ور سرے بطور مثال پہ یو سڑی بانے قرزی او دے قرز بی غی تن کڑے نو دا امیش دلانا دعا گانے غوانی چھ اللہ دا قرز لانا خلاص کی دا قرز لانا لری کی او دی قرص کرا سا تم رسل ہوئی که دا پکر دا سر پر سر ای یا بطور مثال یو سنی مریضی نو دی انسان سر دا پکری چی دا مرس را اللہ تنگ روخ کی نو امیش دا دی دعا گانی خوڑی چی یا اللہ دا مرس بی تروخ کی یا دی یو چاپ بچی نکی گی نو دا آغی سر دا پکری چی اللہ بشیر اللہ رای کی نو امیش دا دی دعا گانی خوڑی نو دق رنگی نبی صلی اللہ علیہ وسلم فرمائی چی تاسو را دی دق رنگی پکر پیدا شی دا ایمان دا پارا دعا گانی او غاڑی دا لانا چی اللہ از منگ دا ایمان قوی کی دا از منگ ایمان تازہ کی دا از منگ ایمان نوے کی دا لانا دعا گانی او غاڑی نو چی کل تاسو را دا پکر پیدا شی دا ایمان دا تجدید دا تازہ گئی نو چی بے پکم مجلس ہے دا ایمان خبری کی دلی آغا مجلس پا تاسو تخوخی بے چی چا دا خبری کولی دا ایمان آغا کس پا تاسو تخوخی پا کم کتاب کی چی دا ایمان خبری وی آغا کتاب پس تاسو خوخی زکر با طور مثال چی دا چا سر یو پکر پیدا شی یو غم سر پیدا شی نو دا دی انسان دا پکر موافق خبری چی چوکی آغا کس بیده تگرانی آغا زی بیده تگرانی نو دا قرنگی ایمان دی دا ایمان تازگی کول پکار دی دا ایمان نوی کول پکار دی دا ایمان غم کول پکار دی بل حدیث کی راغلی دی نبی صلی اللہ علیہ وسلم مبرمائل چی جد دی دو ایمان اگم ایزما ملگرو تاسو دا خپل ایمان نوی کئی صحابو ورتویری چی کیفنو جد دی دو ایماننا یا رسول اللہ من دا خپل ایمان سنگ نوی کو نبی صلی اللہ علیہ وسلم ورتویری چی اکثر من قول لا الہ الا اللہ لا الہ الا اللہ دی روی وی چی ستاسو دا ایمان نوی شی نو دا دی دا مقصد نزی چی تاسو یورس دیوی وی لا الہ الا اللہ ایمان بم نوی شی نا تاسو بارو بار دا اوی وی تاسو دا با دا ایمان خون ملاو شی دا ایمان پا خون بکوی شی دا ایمان بکر با دا تاسو را پیدا شی دا ستاسو ایمان بنوی شی چی کل تاسو لا الہ الا اللہ وی وی